السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ اساں ول دوائی گھنݨ ویندے پیوں راجن پور پارلی۔ تے راجن پور ویندے پئے سے، نال ساݙا سوہݨا پیارا بھرا تے ساݙی دل تے ساݙی جان، کیونکہ ساݙا ٻہوں خیال رکھیندن۔ تے مہیر احمد صاحب گاݙی گھدی ودن تے اوکوں اساں ریکویسٹ کیتی ہیسے تے او اڄ ساکوں چا تے راجن پور ویندے پن۔ کوٹ مٹھݨ دے پروں راجن پور ہے، اساں اڄ راجن پور ویندے پئے سے۔ پچھوں میرا ماما جام حسن بخش تے ڈاکٹر امتیاز علی سولنگی صاحب ٻیٹھن۔ تے اے ناظرین، اساں ہݨ روڈ تے ول واپسی امدے پئے سے راجن پور توں تھی تے، تے اساں کہ خواجہ صاحب دی زیارت کیتی ونڄوں کہ ولییں دے ولی ہن تے ساݙیاں مشکلاں ٹلیسن۔ تے اساں ہݨ ویندے پئے سے خواجہ صاحب دی دربار تے۔ تے اے اوہی روڈ ہے، اے چوک ہے، تاں خواجہ صاحب کوٹ مٹھݨ نے مڑسوں۔ تے ہݨ اساں کوٹ مٹھݨ ویندے پیوں۔ تے اڄ دعائیں کریسوں جو اللہ ساکوں صحت ݙیوے۔ تساں بھرا وی سارے دعا کرو کہ اللہ ساکوں صحت ݙیوے۔ اے اساں حضرت پیر خواجہ غلام فرید سائیں رحمت اللہ علیہ دی دربار دے اندر موجود ہیسے۔ تے اے ہک ٻہوں وݙے پیر ہن۔ تے ایندے در تے جیڑھا وی آوے جھولی بھر تے ویندے۔ اے او ولی ہن جو ہر بندے دی سݨدن تے ہر بندے دی سفارش کریندن۔ اے ٻہوں وݙے سفارشی ہن، اللہ دی بارگاہ دے وچ ساݙی سفارش کریندن۔ تے اللہ سائیں ہنیں لوکیں دی سفارش قبول وی کریندے تے ہر بندے تے رحمت کریندے۔ اے ساݙے ڈاکٹر امتیاز علی سولنگی تے جام حسن سائیں دعا منگدے کھڑن جو خواجہ غلام فرید سائیاں، ساݙے پیارا بھرا جام حفیظ سائیں تے رحمت تھیوے تے جلد از جلد ٹھیک تھی ونڄے۔ اللہ اینکوں صحت کامل عطا کرے۔ حضرت پیر خواجہ غلام فرید سائیں دی اے دربار ہے، جتھاں کوئی وی خالی نہیں ڳیا اڄ تک۔ تے اللہ سائیں سوہݨا پیر فرید سائیں دے صدقے اساکوں جتنے ساݙے گناہ تھی ڳئن ساکوں معاف کرے، سانوں کوئی غلطیاں کوتاہیاں تھی ڳئن تاں ساکوں معاف کرے، ساکوں جلد از جلد صحت کامل عطا کرے۔ اللہ سائیں میکوں میرا سوہݨا ربا خواجہ غلام فرید سائیں دی سفارش دے نال ساݙے تے رحمت کر میرا مالک آ۔ ساکوں بخش ݙے، جو گناہ تھی ڳئن بخش ݙے میرا سوہݨا اللہ، ساکوں صحت ݙے۔ آمین۔ تے ہݨ اساں سائیں دربار توں ٻاہر آ ڳئے سے چوک دے وچ۔ اتھوں شے گھندے پئے سے، خواجہ صاحب دی دربار دی شے گھن تے گھر ویسوں۔ تے اساں ہیں ٹائم دربار دے چوک دے وچ کھڑے سے، کوٹ مٹھݨ دے چوک دے وچ۔ دوستو، ہݨ اساں آ ڳئے سے دریا دے اُتے۔ ہݨ اساں دریا دی پل دے اُتے موجود سے، بے نظیر برج دے اُتے۔ اے بے نظیر برج سے، جیندے اُتے اساں ویندے پئے سے۔ پاݨی بالکل ہی کم، ہک جھیل دی طرح وہندا پئے دریا دے وچ۔ پاݨی دی سطح بالکل کجھ کائنی۔ اے بے نظیر برج سے۔ تے بے نظیر برج ہووے یا کوئی وی برج ہے، اوندے نال جیڑھے آسے پاسے چھوٹے چھوٹے سوہݨے سوہݨے ہوٹل ہوندن، بڑے پیارے لڳدن، سوہݨے لڳدن، بڑے خوبصورت لڳدن او۔ اے ݙیکھو ناظرین، نال نال آسے پاسے ہوٹل بݨے ہوئے ہن، چھوٹیاں چھوٹیاں جھڳڑیاں آنگے بݨے ہوئے ہن، اتنے خوبصورت، اتنے خوبصورت جو دل کریندے منظر ݙکھیجے۔ خوبصورت منظر ہوندے اتھاں دا، تے کیا ہی مزہ آ ویندے۔ دل کریندے کہ اینکوں بار بار ݙیکھوں، جتنے بار ݙیکھوں دل کائنی رڄدا۔ تساں ہک مہربانی کریسو، ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو۔ شکریہ تے مہربانی تمام۔